سچي محبت ۾ رڪاوٽون ضرور اينديون آهن پر آخرڪار هو پنهنجي منزل ماڻي ويندي آهي. توکي هڪڙي خوشخبري ٻڌايان چانڊوڪي. پاڻ هاڻي ڪراچي ۾ رهنداسين. مون ٽرانسفر لاء ڪوشش به شروع ڪري ڇڏي آهي. پر ڇو سر علي؟ تون شهر ۾ رهڻ تي خوش ناهين؟ اتان جو عيش آرام، هتان ڳوٺ جو ماحول فٽرل آهي. جيڪو انسان کي سڪون نه ٿو ڏئي. زر علي، هاڻي تون غريبن جي اميد بڻجي چڪو آهين، بيوسن جو سهارو آهين. تون ڪيئن انهن ماڻهن کي وڏيرن جي رحم و ڪرم تي ڇڏڻ جو فيصلو ڪري ڇڏيو آهي؟ پنهنجي سک لاء اسان پنهنجي غريب ماروئڙن کي اڪيلو ڇڏي ڏيون؟ مون تنهنجي سک جي لاء توکي اتي رهڻ جو سوچيو. اهو ته تون ڄاڻين ٿي زر علي ڀڄڻ ۽ ٽڄڻ سکيو ئي ناهي. هاڻي ڇا ڪجي زر علي؟ ڇا گهرجي توهان کي؟ ڇو رستو روڪيو اٿو؟ زر علي! زر علي! زر علي! ڇا ٿيو؟ چانڊوڪي ڌيء، ڇا ٿيو؟ امي، رات جو دير تائين زر علي سان ڳالهين ۾ ويٺا هياسين. ننڊ پوري ڪانه ٿي هئي ته سوچيم اک گڏ ڪري وٺان ۽ مٿان وري برو خواب. چانڊوڪي ڌيء، تون به ته خان بهادر ۽ بجار خان جهڙي شيطانن لاء سوچين ٿي، تنهن ڪري ته اهڙا شيطان ئي خواب ۾ ايندئي. توهان بلڪل صحيح چيو امي، مون هينئر خواب ڏٺو ته خان بهادر مون کي ۽ زر علي کي پنهنجي ماڻهن هٿان مارائي ڇڏيو آهي. مرن توهان جا دشمن. الله سائين توهان کي وڏي حياتي ڏي، توهان سدائين جيئو. ۽ ڏينهن ۾ ڏٺل خواب ڪڏهن سچا ڪونهن ٿيندا. خبر اٿم امي، مان خواب جي ڪري بلڪل به پريشان نه آهيان. چانڊوڪي ڌيء، تو زر علي سان اها ڳالهه ڪئي ته اسان جي گهر گهڻو نه ايندو ڪري، ڳوٺ وارن جا وات ڪير بند ڪندو؟ سڀ تنهنجي بابت چٿرون ٿا ڪن ته شاهه مراد غيرت ڇڏي ڏني آهي. پنهنجي پٽ جي موت کان پوء هڪ غير مرد کي پنهنجي گهر ۾ ويهاريو ويٺو آهي. امي هي ماڻهو درويشن ۽ ولين کي ڪونه بخشن، پاڻ کي ڪيئن ڇڏيندا؟ اسان ٻين جي زندگي ۾ دخل اندازي ڪندڙ واندا ڇو آهيون؟ هائو سانوڻ برابر سچي ڳالهه آهي پر هو سياڻا چوندا آهن نه جن جي گندي ۾ ٻه داڻا آهن نه انهن کي پرواهه ڪانهي سمجهه انهن وٽ سڀ ڪجهه آهي اهي غريب ناهن. ها اهي به هوندي جون ڳالهيون آهن اڻ هونديء ۾ ته رڳو روئڻ ۽ پٽڻ آهي. ٻڌ سانوڻ توکان هڪڙي ڳالهه پڇان تو اهو پڪو فيصلو ڪيو آهي ته زينت جو سڱ تون سوڍي کي ڪونه ڏيندين؟ هائو پر اوچتو تنهنجي ذهن ۾ اهو خيال ڪيئن آيو؟ پوء ٻڌ، هڪڙو ٻيو به سڱ اٿئي، واهه جو سڱ آهي. منهنجو ڀائٽيو اٿئي ۽ زال ويچاري گذاري وئي اٿس. ٻه ننڍڙا ننڍڙا ٻارڙا اٿس. آهي وڏو پئسي وارو. جيڪڏهن زينت جو سڱ اتي ڪندين، اصل ڇوري پئسن سان کيڏندي، پئسن سان. ڳالهه ٻڌ ڦاپل، مان ڪاوڙيل ضرور آهيان، پر آهيان زينت جو پيء، سو هن کي پئسن جي لالچ ۾ ڪنهن غيري ٻيري جي ڪڍ ڪونه لائيندس. اڙي گلاب اهڙو غيرو ڪونهي. ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.